نحمده ونصلي على رسوله الكريم. اما بعد۔ برادران اسلام، عزیزان مکرم، مرشی منا ادا قربانی باروا، یعنی اضحیہ باروا یک مسئلہ بیان کنگی، پچے کہ کڑدے دوستا مئے پلوا اے مسئلہ دیم داتا کہ گوستگیں مال ء قربانی کنگ جائز ایں یا جائز نہ ایں۔ بقول ہما دوستانی کہ آہاں کسے عالم ء ژہ ہمے اشکدا کہ عیب داریں مال پچے کہ قربانی اندرا جائز نہ، ہما مال کہ گوستگ خودی ایں، ہما دے عیب داریں، ہمے وجہ ء ژہ قربانی جائز نہ۔ اے دوستاں گوشتہ کہ ما کسے ء ژہ ہمے ٹوک اشکدا۔ تہ ہمے وجہ ء ژہ ما اے مسئلہ مکمل وضاحت کنگ ء کوشش کنگاں کہ گوستگیں مال ء قربانی کنگ جائز ایں یا جائز نہ۔ تہ اے سلسلہ ما کلاں ژہ سرا تہ ما یک حدیثے پڑھگاں کہ محدثین ء گوشتہ کہ اے حدیث صحیحیں حدیثے، اے حدیث روایت کھدا امام ابن ماجہ وتی کتاب سنن ابن ماجہ اندرا۔ حدیث نمبر ایں 3122۔ اے حدیث حضرت ابو ہریرہ رضی اللہ عنہ انگا روایت کھدا۔ عن ابی ہریرہ رضی اللہ عنہ ان رسول الله صلى الله عليه وسلم كان إذا أراد أن يضحي اشترى كبشين عظيمين سمينين أقرنين أملحين موجوئين۔ تہ حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ فرمائنگ ایں کہ نبی صلی اللہ علیہ وسلم ء چو کہ قربانی ارادہ فرمائنت، چو کہ قربانی ارادہ کھدی تہ گڈا دو گرانڈ گیتی مزائیں، یعنی ڈالیں قداوریں دو گرانڈ گیتی کہ ہما دوئیں گرانڈ سمینین، ہر دوئیں دوری ساں، اقرنین، ہر دوئیں گرانڈ شاہو ساں، املحین، ہر دوئیں گرانڈ چمڑی ساں، موجوئین، ہر دوئیں گرانڈ گوستگ ساں۔ تہ دیما حدیث آتکہ، فذبح احدهما عن امته، تہ ہمے دوئیں گرانڈاں ژہ یکے نبی صلی اللہ علیہ وسلم وتی امت طرفا ژہ قربانی کث، لمن شهد لله بالتوحید، ہما مسلماناں کہ کلمہ پڑھثہ، توحید گواہی داثش، ہما مسلمانانی نام کھدی، و شهد له بالبلاغ، و ہما مسلماناں کہ نبی صلی اللہ علیہ وسلم نبوت گواہی داثگ، ہمے ٹوک گواہی داثگ کہ نبی صلی اللہ علیہ وسلم دین مسلمانانی گورا پجینتہ، ہمے ٹوک گواہی داثش۔ مطلب تہ آہاں کلمہ پڑھثہ، لا الہ الا اللہ محمد رسول اللہ۔ یا مثال طور آہاں کلمہ پڑھثہ، اشہد ان لا الہ الا اللہ وحدہ لا شریک لہ و اشہد ان محمدا عبدہ و رسولہ۔ اگر آہاں ہمے کلمہ توحید یا کلمہ شہادت کہ پڑھثہ، تہ ہما کل مسلمانانی ناما نبی صلی اللہ علیہ وسلم یک گوستگیں گرانڈے قربانی کث۔ کل کلمہ پڑھوکیں مسلمانانی طرفا ژہ۔ وذبح الآخر عن محمد وعن آل محمد صلی اللہ علیہ وسلم۔ دومی ہما گوستگیں گرانڈے استہ، ہما نبی صلی اللہ علیہ وسلم وتی طرفا ژہ، او وتی بانتیانی، او وتی آقا ہو، وتی چک چوریانی طرفا ژہ قربانی کث۔ مطلب اے بیثہ کہ نبی صلی اللہ علیہ وسلم گوستگیں مال قربانی کھدا۔ تہ نی تہ بالکل تمام اعتراض ختم بیثگاں، چونکہ صحیحیں حدیث لافا ثابت بیثہ کہ نبی صلی اللہ علیہ وسلم وتی جند سرا گوستگیں مال قربانی کھدا، تو باقی اعتراض کوئی مجال ہچی سر نیاتکا۔ مسئلہ ختم بیتہ و حل بیتہ۔ پر مزید تشریح واسطہ پہ من ادا عرضا کنگاں کہ يجوز الأضحية بالخصي في المذاهب الأربعة۔ و اہل سنت چاریں مذہبانی اندرا دے گوستگیں مال قربانی کنگ جائز ہیں۔ یعنی حنفی مذہب، حنبلی مذہب، مالکی مذہب، شافعی مذہب۔ اہل سنت چاریں مذہبانی اندرا گوستگیں مال قربانی جائز ہیں۔ پچے جائز ہیں؟ نوئی کہ حدیث اندر آتکا۔ ہمرگیں تو کوئی مذہب نیست کہ آ حدیثا قبول مگنت۔ چاریں مذہباں اے حدیث قبول کھدو، ہمے فتویٰ داتا کہ گوستگیں مال قربانی جائز ہیں۔ دومی ہمے ٹوک ادا آتکا کہ ہمے عیبدار بیگیں، تا ہمے سلسلہ عرض اشیں کہ فقہا و علماء آہاں اصول اے متعین کھدا، اے اصول مقرر کھدا، عیب واسطہ پہ چو کہ آتکئی ہیں کتابیں اندرا، ضابط العیب المؤثر فی الاضحیہ، کہ اضحیہ قربانیہ متاثر کنت ہما عیب کہ کل عیب ینقص اللحم، کہ ہما عیب وجہ ہما مال گوشت کم بی، ہما گوشت گھٹ بی۔ مثلاً ہمرگیں عیبینی کہ لاگر بیتا، ہما عیبا، ہما دھکا یا ہما ٹپا یا ہما بیماریا آ لاگر کھدا، آہی وزن کم بیتا، آہی گوشت کم بیتگا، تہ ہمے عیب والائیں مال قربانی واسطہ پہ جائز نہ۔ لیکن گوستگ کنگ اگر کہ عیبے قرار دے جی، تہ ہمرگیں عیبے کہ اے ہما مال ءِ گوشت ءَ وزن ءَ کم نہ کنت، بلکہ ہما گوستگ نہ گوستگیں مال ءَ ژہ گوستگ کھدگیں مال ءِ گوشت باز بی۔ مثال دو پاشنہ، یکے گوستگ کھدییں، یکے نہ گوستگیں، عمر دے یکنے چیٹ دے، یکے مردا پالتگ دے، یکے مردا ہما یکیں خوراک داتے۔ نی ہمے دوئینا کسے کہ وزن کنت، تہ ہما گوستگیں پاشنہ وزن آں کہ گوستگ نہ گوستگیں گندویں پاشنہ ہمائی تقریباً دو کچ بی۔ تو اے عیب ہمرگیں عیبے نہ گوستگ کنگ والائیں اصول مطابق کہ اشی وجہ ءَ قربانی جائز موی، پچے کہ گوستگ کنگ وجہ ءَ گوشت گھٹ نے باز بی۔ اصول دومی ٹوک ہمیش ایں، وما اوجب نقصان الثمن فی عادت التجار فهو عیب۔ دومی عیب ہما ہیں کہ ہما عیب ہما مال ءِ قیمت ءَ گھٹ آری۔ ہمینکہ عیب معنی لنگیں، نی لنگیں تہ ظاہر ہے کہ ہما کہ لنگ نیا ہمانی قیمت باز بی، لنگ کمیں نہ بی۔ تہ نی ہمے لنگ بیگ وجہ ءَ، ہمے عیب وجہ ءَ اے مال قیمت گھٹ بیتا، نی ہمشی قربانی جائز نہ۔ مثال طور آہی دنتان کل گار اں، تہ ہمے نی ہمرگیں عیبے کہ واپاری ہمے پسا کمیں قیمتے گوں گراں۔ ہما پسا کہ دنتان استاں، ہماہی قیمتے نہ گراں، تی گھٹاراں تی قیمتا گوشاں، اشی آر دنتان نیستیں۔ تہ ہمے عیب وجہ ءَ دے قربانی جائز و نوی، پچے کہ ہمے عیبا ہما مال ءِ قیمت گھٹارتہ۔ لیکن اے اصول مطابقا اگر گوستگ کنگا عیب قرار دوں، تو گڈ دے اے ہمرگیں عیبے کہ آ مال قیمت گھٹاری نہ، بلکہ گوستگ کھدگیں مال قیمت گوستگ نہ گوستگیں مال ءَ برز بی، زیادہ بی۔ مردم شوق ءَ گوں گرنتی کہ گوستگ کھدگیں مال ءِ گوشت آہی لذیذ بی، آہی گوشت لذیذ بی، او بو نویسی، لیکن ہما پاشنے کہ گوستگ کھدیا نئے، گرانڈے کہ گوستگ کھدیا نئے، آہی گوشدار بو کئے، آہی یار مستی بو کئے۔ تہ ہمے وجہ ءَ قیمت دے گوستگیں مال ءِ گھٹ نوی بلکہ برز بی۔ تہ اے ہمرگیں عیبے نہ کہ اشی وجہ ءَ قربانی جائز موی۔ اے دوئیں اصولانی مطابقا گوستگ کنگ ہمرگیں عیبے نہ کہ آہی وجہ ءَ قربانی جائز موی۔ ہمے وجہ ءَ گوستگیں مال ءِ قربانی جائز ایں۔ ادا علاوہ امت ءِ اجماع بیثی ایں، اجماع الامة على جواز الاضحية بالخصي، کہ تمام امت ءِ اجماع ایں کہ گوستگیں مال ءِ قربانی جائز ایں۔ تو امت کہ یہ شے چکا اجماع کنت، کل امت کہ یہ شے چکا متفق بی، آہیا اختلاف چی نوی، کسی اختلاف نوی، تو آ کہ استیں دی یک دلیلے، یک حجتے، یک ثبوتے۔ تو ایداش دے ثبوت ملتا کہ گوستگیں مال ءِ قربانی جائز ایں۔ چوکہ قال ابن قدامہ، ابن قدامہ حنبلی رحمت اللہ علیہ، آہیا لکھتا کہ من غیر خلاف نعلمه، گوشتی کہ ہمیرگیں اختلاف مئے علم لافا نیستیں کہ کسے آ دے گوشتہ کہ قربانی گوستگیں مال ءِ جائز نہ۔ مطلب، ہمے رنگا کسا نہ گوشتہ، اشی لافا اختلاف نہ، اشی لافا امت ءِ اتفاق و اجماع۔ تا حتیٰ کہ کڑدے دوستا ہمے دے سوال کھدا، شاید شیعہ مذہب ءِ اندرا گوستگیں مال ءِ قربانی جائز نہ، لیکن اے دے نہ۔ شیعہ مذہب ءِ اندرا قربانی دو نمونہ قرار داتش۔ یکے ہما قربانی ایں کہ حج ءِ روشانی اندرا منا میدان ءَ ما ہمودا سعودیہ منا آ قربانی ءَ ذبح کناں، تو ہما قربانی ءِ شریعت ءِ مطابق ءَ نام ہدی۔ تو آ قربانی ءَ کہ درا، مکہ ءَ درا دومی ملکاں اندر قربانی کناں، ہماہی نام الاضحیہ۔ تو آہاں شیعہ ہدی اور اضحیہ ءَ فرق کھدا۔ گوشتش کہ اضحیہ اندرا کل عیب داریں مال جائز ایں۔ اضحیہ ہما کہ منا ژ درا بیگیں، ہماہانی واسطہ پہ کوئی عیبے دے شرط نہ۔ ہر رنگیں عیبے بی تھی، ہما قربانی بی۔ قال المرجع الشیعی علی السیستانی۔ تو موجودہ دور اندرا شیعانی مزن عالم کہ استہ، کہ علی سیستانی، آئی فتوی آتکی ایں کہ یجوز ان یضحی بالاعور والاعرج والمقطوع اذنه والمكسور قرنه والخصي والمهزول۔ تو علی سیستانی گوشگیں کہ اضحیہ کنگا پہ کانائیں مال دے جائز ایں۔ والاعرج، لنگیں مال دے جائز ایں۔ والمقطوع اذنه، ہمائی کہ گوش برزی ایں، ہما دے جائز ایں۔ والمكسور قرنه، ہمائی کہ شاہ پرشتی ایں، ہما دے جائز ایں۔ والخصي، و ہما کہ گوستگ کھدی ایں، ہما دے جائز ایں۔ والمهزول، و ہما کہ لاغری ایں، اصل ہڈ بیتی ایں، ہما دے جائز ایں۔ تو شیعہ مذہب فتوی اندرا دے گوستگیں مال قربانی جائز ایں۔ ادا ژ علاوہ اگر کسے آ کہ گوشتہ کہ قربانی جائز نہ، تہ ہمے قول کہ استیں، پچے کہ تمام امت ءَ ژ جدا بیثو یک فتوی دیگیں ہمے قول مطابقا، تہ ہمے شخص ءِ قول ءَ را گوشاں شاذ، شذوذ۔ تہ ہما کہ شاذیں قولے بی، آہی ءِ کوئی اعتبار، کوئی بھروسہ، کوئی حیثیت نیستیں امت ءِ اجماعی فتوی مقابلہ ما۔ ہمودا کہ امت ءِ اجماع ایں، تہ کوئی شاذیں قولے ءِ کوئی حیثیت نیستیں۔ شاید کہ کسے ءَ ہما حدیثانی سرا قیاس کھدا کہ کڑدے حدیث اندر آتکی ایں کہ ساہداراں گوسگ مکنے، ساہدارانی گوسگ کنگ گناہ ایں۔ کڑدے حدیث اندرا ہمرگا آتکی ایں۔ شاید کہ ہمے فتوی دیوخا ہمے حدیثاں ژا دلیل گتا کہ گوسگیں مال قربانی جائز نہ، پچے کہ گوسگ کنگ گناہ ایں۔ تہ سری چوک تہ اے سلسلہ میں ایشیں کہ ہمے حدیث محدثین ءَ گوشتہ کہ صحیح نیا۔ ہمے حدیثانی صحیحیں سند نبی صلی اللہ علیہ وسلم ءَ دہ پجگا نئے۔ اے تہ بیتہ یک ٹوکے۔ دومی ٹوک اے حدیثانی باروا ہمیشیں کہ علماء تشریح لافا لکھتہ کہ ہمیدا کہ گوسگ کنگ منع آتکئی ایں، مطلب تہ نسل کشی کنگ منع ایں۔ ساہداراں ہمینگا مالاں گوسگ مگنت ساہداراں کہ آہانی نسل ءَ گار کنت۔ پچے کہ گوسگیں مال گڈا نسل ءَ پیدا نہ کناں، تہ ہمے سوچ ءِ مطابق ءَ آہاں گوسگ مکنت کہ من ایشانی نسل ءَ گار کناں۔ ہمے حدیثاں ژہ ہمے ثابت بیگ ایں۔ دومی تہ سیمی تشریح علماء ہمے لکھتہ کہ حرامیں جانور ءَ، حرامیں ساہدار ءَ گوسگ کنگ ءَ منع پیداگ ایں، باقی ہما کہ حلالیں ساہداراں آہانی منع ثابت نہ بیگ ایں۔ اے سیمی تشریح۔ باقی اشیا ژہ علاوہ چارمی تشریح علماء ہمے لکھتہ کہ محض وتی رونشا ءِ تماشا خاطرا پہ، لہو و لعب خاطرا پہ ساہدارانی گوسگ کنگ جائز نہ کہ ہنچو گندی کہ تانگا داہاں کنگیں، تانگا چڑیاں جنگیں، ہنچو ہمے منظر گندگا پہ ہمرگیں میلہ ءَ کنت و ساہداراں ہمدا گوسگ کنت۔ تہ ہمے حدیثاں ژہ مطلب ہمیش کہ ہمے رنگا جائز نہ۔ چوکہ کڑدے حدیث اندر آتکئی ایں کہ کوئی دے ساہدارے، مرگے یا ساہدارے آہیا گرے، آہیا بندے، بندے ہوندی کنے گڈ وتی نشان بازی ءَ کنے، توپچی آہیا را تیراں جنگ انداں کئی تیر مانا گینی، ہمے رنگ کنگ گناہ ایں او ہمے رنگ کنگ منع ایں۔ تہ ایدا دے ہمے رنگ آتکہ کہ ہنچو پہ ہمے توپچی والائیں حسابا، وتی رونشا وجہا، وتی چے وجہا، تماشا وجہا پہ ساہداراں گوسگ مگنے۔ اے حدیث ءِ مطلب ہمیش ایں۔ اے چارمی تشریح۔ تہ ایدا یک سوالے پیدا بیگ ایں کہ آخری ہمے سوال ایں کہ اگر ساہدارانی گوسگ کنگ جائز نہ ایں یا مثال طور گناہ ایں، تہ اے یک مستقلیں جدائیں عملے بیتہ کہ اشاں را گوسگ تہ کنگی نہ ایں۔ پر نی اگر کسے آ کہ گوسگ کھدہ تہ نی ہمشی قربانی بی یا نہ بی، تہ اے یک اگدے جدائیں مسئلہ اے۔ ہمشی مثال ءَ من ہمرگا دیاں کہ چوکہ یک مردے آ مثال طور مرگے ہمرگا بستو ہوندی کھدو گڈ نشان ڈولا اڈ دو ہمائی آر توپک جھدئی۔ توپک جھدو گڈ ہما مرگ آ جو پیشا ہما مرگ ذبح کھدئی، حلال دی کھدئی۔ تہ نی ہمے مرگ مردار تہ نہ بیتہ، ہمشی گوشت حرام تہ نہ، ہمے مرگ حلال ایں، ہمشی گوشت حلال ایں۔ لیکن ای مردا یک گناہیں عملے کھدہ، یک گناہیں کارے کھدہ۔ تو ہمے حدیثاں ژہ زیادہ زیادہ اگر ہمے حدیث نبی صلی اللہ علیہ وسلم ءَ دہ اشانی پجگ ثابت بی، تو گڈ دے ہمے ثابت بی کہ ہمے عمل کنگ جائز نہ، لیکن اگر کسے ءَ ہمے عمل کھدہ تو ہمے قربانی جانور ءَ کوئی فرق نیاگ ایں، قربانی ہمے جانور ءِ گوسگ کنگا ژہ رندا دے جائز ایں۔ ژہ کلاں ژہ مزائیں مسئلہ ایش ایں کہ پچے کہ حدیث اندرا کہ آتکہ تو ودھی کوئی اشی ءِ تلاش کنگ و اشی ءِ جستجو کنگ، اشی پولگ ءِ ضرورت چی نہ۔ حدیث ءَ صافیں لفظاں ما آتکہ کہ نبی صلی اللہ علیہ وسلم ءَ گوستگیں گورانڈ قربانی کھدگاں۔ البتہ ہمے صحیح ایں کہ دوئیں جائز ایں۔ پچے کہ نبی صلی اللہ علیہ وسلم ءَ اہتمام ءَ گوں ہر سال ءَ گوستگیں مال قربان نہ گوستگاں، بلکہ ہمے دے ثابت ایں کہ کڑدے موقع، کڑدے سال ءَ گوستگ نہ گوستگیں مال قربان کھدگاں، نبی صلی اللہ علیہ وسلم ءَ قربانی کھدا، او کڑدے سال ءَ نبی صلی اللہ علیہ وسلم ءَ گوستگیں مالانی قربانی کھدا، یعنی دوئیں نبی صلی اللہ علیہ وسلم ءَ ثابتاں، ہمے وجہ ءَ دوئیں جائز ایں۔ البتہ مردماں را گوں دوئیں مال ءَ تہ اعتراض چی نہ، آہی ءَ تہ کوئی بیان ءِ ضرورت نہ۔ ضرورت ہمے ٹوک ءَ کہ گوستگیں مال ءَ جائز ایں یا جائز نہ، تہ بالکل گوستگیں مال ءِ قربانی بلا کراہت جائز ایں، یعنی حرام دے نہ، مکروہ دے نہ، ناجائز دے نہ، بالکل جائز ایں۔ تو اے سلسلہ ما، ما کوشش کھدا کہ اے مسئلہ وضاحت بی۔ اللہ تعالی مارا حق گوشگ ءِ و حق اشکنگ ءِ و حق سرا عمل کنگ ءِ توفیق عطا فرمائنی۔ وآخر دعوانا أن الحمد لله رب العالمين.